Salut mes amis, les élèves de troisième année collégiale internationale, et soyez les bienvenus dans cet épisode dans lequel on va corriger un exemple d'évaluation écrite numéro 1, semestre 2, en SVT, niveau troisième année collégiale internationale 3 PIC. Donc, toujours, l'examen qu'est-ce qu'on fait de partie de là, c'est la restitution des connaissances qu'est-ce qu'on دايما على 8 points 8 نقاط. Donc هادو دايما تيقول لي compléter le schéma vrai ou faux etc. Donc هادو كنستعمل فيهم دوك المفاهيم اللي كناخد في الدرس داكور ونركز شويه كتكون لي ريبونس مكتوبه ديجا في هاد لي كيستيون. Pour la partie 2, il y a le raisonnement scientifique, communication écrite et graphique. Il y a les deux communs. Donc, on commence la première partie. La première question, c'est le schéma de deux communs 1. Alors, les deux communs 1 représente le trajet de message nerveux lors d'un réflexe médullaire, qui est l'arc de réflexe. Donc, on a un mouvement involontaire, réflexe médullaire, mais on a un podial qui est de بسرعة. Donc, le réflexe, qui est le réflexe médullaire, il 5 organes. La peau, la moelle épinière, les conducteurs sensitifs, les conducteurs moteurs et les muscles. D'accord? Donc, la première question, c'est donner une légende aux différents éléments intervenant dans l'arc de réflexe. نعطيو الأسماء اللي كنستعملوا في l'arc de réflexe. Donc, عندنا عطانا 8 ديال الأرقام وعاوننا بشي وحدين دار لهم الاسماء. دونك نكملوا حنا لي باقيين. 1 سي كوا؟ دونك هذه سي لا مويل ايبينيير. مناش كتكون لا مويل ايبينيير دو سوبستانس ولا دو ماتيير. عندنا سو فورم دو اش اللي كتكون في الداخل كتسمى لا ماتيير غريز، هي رقم 2. هذه اللي دايره بها كتسمى لا ماتيير بلونش. دونك 1 سي سوبستانس بلونش. داكور؟ Substance blanche. Ou là, c'est la matière blanche. Puis, nous avons 3, c'est le ganglion spinal. L'organe, c'est la différence entre la racine postérieure ou la dorsale et la racine antérieure. Donc, la différence entre les deux, c'est la présence du ganglion spinal ou l'arachidien, la racine postérieure. Puis 4, c'est les deux racines, c'est le nerf rachidien. Le nerf rachidien. D'accord? Donc, il y a 4. Puis, 5, voilà, qui dit les messages sensitifs, qui est le conducteur sensitif. 6, c'est une stimulation. Je qui capte l'information ou la stimulation en cas de réflexe médullaire, c'est la peau. Très bien, Gilles. Ou qui capte l'information et crée un message nerveux sensitif. Point 7. من 7 غنجبدها من 5. هذا سي ان كوندكتور، هذا سي ان كوندكتور اللي هو قلنا سنسيتيف 5. و 7 غيتسمى كوندكتور موتور. D'accord? Moteur, conducteur, moteur. Puis 8, celle-là, c'est un muscle. Donc, la première question. La deuxième question, c'est quoi? C'est citer un danger qui présente une menace à la santé du système nerveux. Il y a un danger du système nerveux. D'accord? Donc, on a بزاف ديال dangers. كاين مثلا le stress, l'irhaq, tabac, l'alcool, et etc. Donc, l'alimentation اللي هي ماشي équilibrée, ne pas dormir suffisamment, ما تنعش بزاف, ما تنعش مزيان. Donc, كلهم هادو ce sont des dangers. نعطينا غير واحد. Puis on passe à la question 3, c'est répondre par vrai ou faux aux suggestions suivantes. Donc, نجاوبوا على هاد les phrases ونشرحوا كل وحدة بوحدة. Donc, la première phrase. La fibre musculaire est une cellule longue et plurinucléée. Donc la fibre musculaire, c'est une cellule musculaire. C'est c'est l'unité structurelle et fonctionnelle du système musculaire. باش يخدم le muscle خاص هاد la fibre تخدم. وبزاف ديال les fibres
كيعطيونا un muscle. Donc هذه كتسمى le fibre musculaire, c'est l'unité structurelle. Donc شنو شفنا حنا بهاد لا fibre, c'est une cellule longue طويلة وفيها بزاف ديال لي نوايو. Donc la réponse c'est vrai. Très bien. Puis nous avons ici la troisième phrase. La partie externe de la moelle épinière contient de la matière grise. Donc دائما تنمشي نستعمل الوثائق هاي هنا. Donc كلشي مكتوب عندنا. Donc la matière grise هي اللي في الداخل ولا matière blanche هي اللي في برا. Donc شكون هي اللي كاينه في la partie externe, c'est la matière blanche, mais c'est la matière grise. Donc la réponse c'est faux. Parce que la matière grise كنلقاوها في la partie interne sous forme de H. Puis la phrase suivante, l'encéphale représente le centre nerveux de réflexe médullaire. L'encéphale ديما représente le centre nerveux de réflexe médullaire. Un réflexe médullaire هو الجواب عندي هنا هو شكون هو اللي كيتحكم فيه ماشي le cerveau ولا l'encéphale, c'est la moelle épinière. Donc هذه la phrase c'est faux. Puis la dernière phrase, le nerf mixte ne transmet que les messages nerveux moteurs. النير ميكست هو عصب مختلط يعني فيه لي فيبر نيرفو سنسيتيف et les fibres nerveux moteurs. بحال هاد لو نير راشيديان فيه هذا موتور هو 7 وفيه sensitif 5. Donc le nerf moteur ne transmet que les messages nerveux moteurs? Non. Le nerf mixte qui est les messages nerveux sensitifs et moteurs. Donc c'est faux. Très bien. دايما شتو كنستعمل غير نقرا مزيان tous les questions ونقدر نلقى les réponses ديال certaines questions في les données ديال des autres questions. Puis complétez le texte suivant en utilisant convenablement les termes suivants. نستعملوا élastique, contractile, stimulus et excitabilité. Donc عندنا هنا 4 ديال الكلمات نستعملوهم باش نعمروا هذا le texte. Très bien. Donc lorsqu'on excite un muscle, il répond. D'accord? لمن كيستجيب le muscle ملي كنديروا ليه la stimulation. Donc il répond au quoi? Au stimulus. أين دائما خصني نقرا لو تكست كامل عاد نجاوب. Avec une contraction, on dit que le muscle est quoi? Donc ملي تنديروا ليه la stimulation, le muscle كيستجيب. علاش كيستجيب؟ لحقاش il est excitable. Donc c'est l'excitabilité, c'est la capacité du muscle à répondre à une stimulation. Donc on dit que le muscle il est excitable. D'accord? علاش excitable؟ لحقاش ملي درنا ليه الإهاجة دار واحد رد فعل. Donc puis la deuxième phrase. Donc au cours de la contraction, le muscle se gonfle et diminue de longueur ديالو. ملي تنديروا le muscle ملي تيدير la contraction بحال le biceps ديال لو بغا ديالي ملي تندير la contraction هذاك le muscle اللي كيكون عندي الفوق تيولي من فوق gonfle et diminue la longueur. تتولي la longueur ديالو قصيرة وليبيسور ديالو تيولي كبيرة يعني gonfle. On dit qu'il est quoi? Donc قابل للقلوصية. On dit qu'il est contractile. Très bien. Donc le muscle il est contractile. Puis on passe à la phrase suivante. Lorsqu'on suspend une masse à un muscle, ملي كنديروا le muscle une masse, اش كيدير le muscle? celui-ci s'allonge. ملي تنحط واحد لا ماس على le muscle كيبان la longueur ديالو. Puis il reprend sa longueur initiale lorsqu'on élève la masse. ملي كنحيدو ديك la masse, donc كيرجع كما كان. بحال مثلا انت ملي كتهز ان ساك لو موسكل ديالك كيتمدد وملي كتحط داك لو ساك لو موسكل كيرجع كما كان. Donc on dit que le muscle il est quoi? Il est élastique. Marine. يعني شكون هي l'élasticité؟ هي la capacité de reprendre son état initial. يقدر le muscle يسترجع الحالة ديالو الأولى. Puis la dernière question, c'était de danger que menace le système musculaire. أنا أعطي جوج الأخطار اللي كيقيسوا لو سيستيم مسكولير. توجور سنعقلها في ليكزامان أن لو سيستيم مسكولير بحال لو سيستيم نيرفو. جميع الأخطار اللي تيقيسوا لو سيستيم نيرفو تيقيسوا لو سيستيم مسكولير. دونك إلا درت ليه جوج هنا ممكن نعاود ليه هنا بحال مثلا لا ديشيغور هادو خاصين بلو مسكل. لا ديشيغور تمزق عضلي. بو عندنا شد عضلي.
هنا stress, la drogue, dopage, etc. Donc بزاف ديال les dangers. Donc انا في l'examen نعقل غير على ما كنديرش مثلا لو سبور ولا حاجه اخرى هي هاد لي سيجاريت لو طابا الكول etc. Très bien. Puis on passe à la deuxième partie, raisonnement scientifique et communication écrite et graphique. Toujours هذه كتكون على 12 points. Donc هنا تيعطيونا لي زيكزارسيس ونستعمل لو دوكومون ماشي نزرب نقرا لو تكست كامل او لحقاش توجور قلت لكم كاينين شي كيستيون كنلقى الاجوبه ديالهم في لي كيستيون اللي كيجيو موراهم. Donc la situation c'est quoi? En voyant les feux stop rouges s'allumer d'un véhicule A qui roule devant le conducteur d'un véhicule B, appuie sur les freins par son pied droit pour s'arrêter et éviter de percuter la voiture A. Donc le conducteur اللي كاين في la voiture B شاف شنو شاف خصني نفهم بعدا لا سيتوياسيون شاف هاد لو فو روج ديال لا voiture A ملي شافها شنو دار il a appuyé sur les freins. Donc حط رجليه على لي فران رجليه لو بيي دغوا اليمنيه علاش pour s'arrêter et éviter باش تكون عندنا ما تكونش عندنا une accident. D'accord? La question c'est quoi? Quelles sont les deux activités nerveuses du conducteur de véhicule B dans cette situation? Pour déterminer la nature de chaque des deux activités nerveuses pour réaliser un schéma fonctionnel ونستعملوا هاد لي مو. Très bien. Donc شنو هما l'activité اللي دار مسيو B هاد لو كوندكتور شاف اول اكتيفيتي شاف هاد كوا la lumière. Donc chef had le feu rouge. D'accord? Donc la première activité c'est il a vu quoi? Le feu ou là les feux rouges. C'est la première activité. Donc il a vu. Mais les chauffage nous donne appuie sur les freins. Donc la puissance ou là l'appui sur les freins. Donc هذه هي les deux activités اللي دار B. Donc نكتب لي ولا نكتب لي غير هاد الجملة ou bien نكتب لي appuie sur les freins par son pied droit. Donc هادشي اللي دار. D'accord? Donc déterminer la nature de chacune des deux activités. هاد il a vu شنو استعمل les yeux. شكون هما les yeux? Ce sont les organes sensoriels أعضاء الحس. Donc أي حاجة فيها أعضاء الحس سميت ديك l'activité كتسمى la sensibilité consciente. Activité 1, c'est quoi? C'est la sensibilité consciente. شنو هي؟ C'est la vision. حاسة البصر ولا la vue. هذه هي la première. La deuxième, ملي شاف هذا les feux rouges شنو دار؟ دار la puissance sur les freins. Donc هو اللي بغى يدير يفراني. D'accord? هو اللي صدم على الفران. Donc كتسمى حركة إرادية. Donc activité 2, c'est la motricité volontaire. حركة إرادية هو اللي بغى يصدم على الفران قلنا. Donc toujours les activités اللي عندنا في le système nerveux كيتحكموا le système كيتحكم في ثلاثة ديال les activités. La sensibilité consciente, la motricité volontaire et la motricité involontaire. Donc هادو كاملين هما اللي كيتحكم فيهم le système nerveux. Donc جوج اللي كاينين هنا c'est la sensibilité consciente لحقاش تعمل les organes de sens. واحدة أخرى هو اللي بغى يصطم على الفران c'est quoi? C'est la motricité volontaire. Puis on passe à la question 3, réaliser un schéma fonctionnel simplifié montrant le trajet des messages nerveux, un flux nerveux, au cours des deux activités nerveuses de conducteur de véhicule B en utilisant les termes suivants. Donc قال لي دابا نعطي كيفاش هاد الشخص sous forme d'un schéma كيفاش شاف هادي وعطى الامر باش يصطم على الفران كيفاش كيخدم لو سيستيم ديالو كيفاش. دونك خصني بعدا نسطر على حاجه مهمه. شنو هي اول حاجه دار؟ شاف لا لوميير. دونك هي الاولى شاف لا لوميير. سي كوا لا لوميير؟ سي ان ستيمولوس. باش شاف لا لوميير شافها بلوي. اش كدير لوي؟ il crée un message nerveux sensitif. ملي غتكتب هاد الميساج فين خصها تصيفطو؟ خصها تصيفطو لو سيرفو باش يعرف بلي هذاك راه لو فو روج. شكون اللي غادي يديه لو سيرفو؟
c'est le nerf optique. هذا الأولى الثانية الثالثة. لو نير اوبتيك غادي يوصلوا لاش لو سيرفو، اش نبلاصو في لو سيرفو هي لير فيزويال. ها هي 4. اش كدير لير فيزويال؟ غادي تستقبل داك الميساج، il reçoit le message بوي غادي تانتربريتي لو ميساج وديتيرميني لنا اشنو داكشي اللي شاف. داكور، ملي غتعرف بلي راه لو فو روج، هاد لير فيزويال غتصيفط الميساج لمن لير دو لا موتريسيتي جينيرال، باش هاد لير داك الميساج تردو سو فورم دان ميساج موتور حركي. فين خصها تصيفط هاد الميساج؟ خاص تصيفطو لو موسكل ديال لو بي باش يديرو ان موفمون. شكون اللي غيديه لو موسكل؟ اولا غيدوز في لا مويلي بينيير 6، بوي فين غادي يمشي ويدوز في لو نير سياتيك. هاد لو نير مع لا مويلي بينيير سو سون دي كوندكتور موتور. لو نير هو اللي كاين في الرجل ديالنا 7، بوي غادي يمشي لي موسكل 8، وفينالمون لي موسكل اش غيديرو؟ غيديرو ان موفمون. دونك هاد الكلمات كاملين رتبتهم. ملي كنفهم الدرس كامل كنحلل وكنجاوب بشكل اللي هو منطقي. تري بيان. دونك غنجي دابا ندير ليه هادشي في هاد البلاصه سو فورم دي شيما. دونك اشنو قلنا في الاول؟ لوي شنو دارت لوي؟ كابطات لا لوميير. لوي الى كابتي لا لوميير. دونك ملي كابطات لوي لا لوميير شنو دارت؟ il crée un message nerveux sensitif. عطاتو لمن؟ لو نير اوبتيك. اشنو دار هاد لو نير اوبتيك؟ داه لمن؟ لير فيزويال. فيزويال. دونك ملي دا لير فيزويال هاد لير عطاتو لير موتريس ولا لير دو لا موتريسيتي جينيرال. اشنو دارت هاد لير موتريس؟ ردات لنا هاد الميساج سو فورم دان ميساج موتور. كتبات واحد لو ميساج موتور لمن عطاتو لا مويال ايبينيير. اش كدير هاد لا مويال ايبينيير؟ عطاتو لو نير سياتيك. دونك هادو كلهم سو سون دي كوندكتور موتور. فين غادي يديوه؟ غادي يديوه لو موسكل ديال من؟ ديال لو بيي دغوا. اش غيدير هاد لو بيي دغوا؟ غادي يدير ان موفمون، رياليزي ان موفمون. داكور. دونك هذا هو لو شيما اللي كنعطيه. Très bien. Puis on passe à l'exercice 2. Vous avez ici les données pour déterminer certaines propriétés de muscles squelettiques. Donc عطاني الدرس على les questions باش نحدد les propriétés. اوتوماتيك انا في الاول تنقول شحال من بروبريتي عندي 3: l'excitabilité, la contractilité et l'élasticité. الا كنت مطور راه هو عطاهم لي هنا. مفهوم ولا مفهومش؟ Très bien. Donc, vous avez l'expérience اللي داروا. Que remarquez-vous à propos de chaque expérience? Donc, l'expérience الأولى، l'expérience الثانية. Donc, l'expérience الأولى شنو دار؟ خدينا لو موسكل عادي ودرنا ليه ليكسيتاسيون. ملي درنا ليه ليكسيتاسيون تقلص ولا غونفلي. دونك اش غنكتب ليه هنا؟ شنو درنا؟ ستيمولاسيون. دونك غنقول ليه هنا lorsque on stimule لو موسكل شنو دار؟ دار واحد رد الفعل. شنو هو رد الفعل اللي دار؟ il se contracte. كيفاش il se contracte؟ يعني لا لونغور ديالو ولا ديميني والعرض ديالو ليبيسيور ديالو ولا كبير، ça veut dire gonflé. هذه هو التجربه الاولى. التجربه الثانيه شنو دار في التجربه الثانيه؟ nous avons ici le muscle. خدينا ان موسكل داكور اللي هو عادي وحطينا فيه واحد لا ماس. شنو وقع لو موسكل؟ تمدد، وملي حيدنا لا ماس رجع كيما كان. دونك هادشي نكتبو ليه سو فورم دون فراز سهله. دونك اش غنقول ليه عاوتاني؟ lorsque on pose ولا on met ولا الا ما فهمتش كنرجع لهنا. ها هي مكتوبه عندي هنا lorsque on suspend une masse à un muscle. شنو مفهوم ولا مفهومش؟ دونك نستعمل غير الوتاير. lorsque on suspend ولا on pose ولا une masse sur un muscle. شنو دار هاد لو موسكل؟ il s'allonge تمدد. وملي تصال اي lorsque on reprend
هاد لا ماس شنو دار لو muscle ولا نديرو هنا lorsque on élève هاد لا ماس le muscle شنو دار le muscle reprend استرجع sa longueur initiale استرجع الحالة ديالو الأولى. دونك نتوما ملي كتكتبو في ليكزامان غتكتبو هادشي مقاد داكوغ. حنا كنشرحو هنا تري بيان. دونك لا بروميير اكسبيريونس ملي درنا ليكسيتاسيون استجب ودار لا كونتراكسيون، وهنا ملي حطينا ليه واحد لا ماس تمدد وملي حيدنا رجع كيما كان. دونك ديدويا لي دو بروبريتي دو موسكولير. في التجربه الاولى شنو هما لي دو بروبريتي اللي درنا؟ ملي درنا ليه ليكسيتاسيون استجب وتقلص. دونك هاد من التجربه الاولى دائما ملي تنقول ليكسيتاسيون كيتقلص تيكون عندنا جوج بروبريتي. لا بروميير سي كوا؟ سي ليكسيتابيليتي. لحقاش ملي درت ليه اون ستيمولاسيون استجب ديك ستيمولاسيون قابل للتهيج. شكون هي الاستجابه اللي دار؟ سو كونتراكت تقلص. دونك سميتها لا كونتراكتيليتي. تري بيان تري بيان. بوي ديدوي على بروبريتي موسكولير ريليفي دون ليكسبيريونس 2. الاكسبيريونس الثانيه شنو هي لي بروبريتي؟ هاد لو موسكل ملي درت ليه لا ماس تمدد وملي حيدتها رجع كيما كان. دونك هاد العمليه سميتها ليلاستيسيتي. دونك هادو هما لي ريبونس. Puis, dans l'exercice 3, lors d'un match de course hippique, Ahmed est tombé de son cheval. Il n'a pas pu bouger sa jambe gauche. Monoplégie de ses jambes. Ahmed ركبوه على واحد الشوفال وملي طاح على داك الشوفال ما قدرش يحرك لا جامب غوش ديالو، وقع عليها شلل. دونك هنا قال لك دوني اون هيبوثيز دو لا كوز دو لا باراليزي دو لا جامب احمد. علاش احمد مابقاش كيحرك رجليه؟ دونك ملي تنسمع تيحرك يعني شكون اللي كيدخلوا هنا؟ تيدخلوا الاعضاء ديال لا موتريسيتي فولونتير ديال الحركه. شحال من اعضاء عندنا؟ 4 دائما ما ننساش. عندي كوا؟ عندي l'aire motrice, le cerveau, puis la moelle épinière, puis les nerfs moteurs et finalement quoi? Les muscles. دونك ملي ما بقيتش كنحرك انا لا جامب ديالي، دونك شي واحد في هاد الربعه هادو اللي ما كيخدمش. دونك غندير ليه شي واحد فيهم. دونك غنقول ليه peut être quoi? Le cerveau ولا la moelle épinière ولا la moelle épinière ولا les muscles ولا لو نير. انا نكتب غير شي واحد في هادو، غير واحد. اي ديتروي، شي واحد فيهم مخرب ولا نو فونكسيون با. الا ما فهمتش، الا حصلت دائما في لي مو مخرب ولا اندوماجي ولا وقعت ليه اون ديستركسيون تدمير ولا تخريب. مفهوم؟ تري بيان. دائما تنحط دوك الربعه اللي كيتحكموا شي واحد فيهم اللي مضروب. Puis pour connaître la cause de cette paralysie, باش نعرفوا شكون هو السبب، le médecin a effectué des contrôles diagnostiques suivants. باش نعرفوا علاش احمد ما كيحركش لا جامب، جا لو ميدسان ودار جوج ديال لي ديagnostic. Le premier diagnostic, le médecin a frappé avec un marteau sur la rotule de la jambe gauche. Ahmed, la jambe gauche a rapidement réagi. ملي جا لو ميدسان في لا بروميير ديagnostic جا للركبه ديالو وضرب ليه ديك الركبه في لا روتول. شنو دار احمد؟ حرك رجليه بشكل لا ارادي. داكوغ. دونك الا تيغي هنا لا غوش رابيدمون. ملي تنقول رابيدمون يعني شكل لا ارادي. دوزيام دياغنوستيك اون اوتيليزون اون تكنيك بريسيز الى ريفيلي يعني دي دوماج. لقاو واحد لي دوماج فين؟ في لا زون ا سور لي سيرفو d'aحمد. لقاو واحد البلاصه هنا مضروبه في لو سيرفو. كو كونكليفو دي ريزولتا دو بروميير دياغنوستيك. لو بروميير دياغنوستيك قلنا ملي ضرب ليه الركبه ديالو حرك رجليه بشكل لا ارادي. دونك سميت هاد العمليه سي لا موتريسيتي انفولونتير يعني شكل لا ارادي. شكون اللي كيتحكم فيها؟ لا مويل ايبينيير هي اللي كتحكم. دونك ملي حرك رجليه دونك لا مويل ايبينيير ديالو ما بها والو. دونك اون بو كونكلور كو دونك غنكتب ليه اون بو كو لا مويل épinière est saine ou la intacte ou la fonctionne. صافي هادشي يمكن يستجب لحقاش ملي ضربت ليه رجليه حرك رجليه بشكل لا ارادي. بوي قال لك
En se basant sur les données ci-dessus et vos connaissances, expliquez la cause de paralysie de jambe Ahmed. D'abord, استعمل علاش أحمد ما كيحركش رجليه. دونك اوتوماتيك ساليت من الدياغنوستيك الاول نمشي للدياغنوستيك الثاني. اشنو نلقاو في الدياغنوستيك الثاني؟ نلقاو بلي لا زون ا وقع فيها شي حاجه. دونك لا زون ا هي هادي فين كاينه؟ هو لو سيان دو كاينه موراه. دونك سميت هاد لا زون سي لا موتريسيتي فولونتير، كتسمى لا زون دو لير موتريس. دونك شوف مال احمد نقول ليه دابخي لي دياغنوستيك، يعني راه استعملت لي دياغنوستيك. اشنو نقول ليه؟ لا كوز، نكتب لي هاد الجمله، لا كوز دو لابالايز دو احمد اي il y a une lésion ولا il y a des dommages. الكلمات عندي انا ما عرفتش. au niveau de quoi? de l'aire motrice. ماشي نكتب ليه il y a des dommages de la zone A لا، خصني نقول ليه il y a les dommages au niveau de la zone A. donc ونكمل ليه c'est quoi؟ donc il n'y a pas la création ou la naissance de l'influx nerveux moteur. ما كاينش اللي غادي يعطينا ميساج موتور. هذا هو الجواب. donc d'après les diagnostics, la cause de la paralysie de la jambe d'Ahmed gauche est quoi? il y a une lésion ou il y a des dommages au niveau de l'aire motrice. donc il n'y a pas la naissance des influx nerveux moteurs. ما كاينش اللي يكتب لنا ميساج اللي غادي نديوه للمسكل باش يديروا حركه. Très bien. Pour la dernière question, dans les conditions normales, chaque mouvement volontaire nécessite l'intervention constante de plusieurs éléments. Donc باش ندير un mouvement volontaire خصني 4 ديال الاعضاء اللي هما ليغ موتريس. كتكتب ميساج كتعطيه لا مويلي بينيير مع لي كوندكتور موتور. هادوك كاين لو رول ديالهم تيديو الميساج. سو سون دي كوندكتور موتور. فين غادي يديوه؟ غادي يديوه لي موسكل. لي موسكل اش كيديروا؟ ils réalisent le mouvement. Ce sont des effecteurs moteurs. Donc هنا قال لي classe les phrases suivantes pour mettre en évidence la séquence des événements pendant le mouvement volontaire. عطاني transport de l'influx nerveux moteur, centré vu. Effectuer le mouvement volontaire. Naissance de l'influx nerveux moteur dans l'aire motrice. Intervention des effecteurs moteurs. Donc باش ندير انا حركه خصني نستعمل بعض الاعضاء. اول عضو هو الدماغ. اش كيقول لي الدماغ؟ تيقول لي تحرك. اش من بلاصه في الدماغ؟ سي ليغ موتريس. اش كدير هاد ليغ موتريس؟ كتكتب ميساج. دونك لا بروميير فراز هي هادي، هي لا فراز سي. نقول ليه سي لا نيسونس دو كوا؟ لا نيسونس دو لانفلو نيرفو موتور دو ليغ موتريس. نكتبها هنا. دونك الدماغ ديالي ملي كيكتب ميساج خصني نوصل هاد الميساج لي موسكل. شكون اللي كيوصلوا لي موسكل؟ كتوصلوا لا مويلي بينيير مع لي نير موتور. لا ترونسبورت دو لانفلو نيرفو موتور. داكور. دونك هاد الميساج كنديرو لا ترونسبورت سي ا. شكون اللي كيدير ترونسبورت؟ سي لا مويلي بينيير مع كوا لي نير موتور. فين غادي يديوه؟ غادي يديوه لي موسكل. دونك ثلاثه هي دي انترفونسيون دي موسكل موتور. تيجيو لي موسكل موتور. اش كيديروا لي موسكل؟ كيديروا افكتيي لو موفمون. سي بي. داكور. دونك الى لاحظتوا جميع الاسئله كنلقاو بعض المرات الاجوبه ديالهم في اوتر كيستيون. il faut bien lire les données عاد نجاوب. راه بعض المرات شي كلمه ما كتعرفهاش كتلقاها غير في لو دوني عطاها لك. باسكو هاد لابارتي ديال لي دوكومون كنستعمل غير لي دوكومون، ماشي نحتاج بزاف ديال الدرس، غير نعرف كيفاش. D'accord? Je vous remercie pour votre attention et n'oubliez pas de partager la vidéo avec vos amis et abonner à la chaîne SVT PIC. وما تنساوش ديروا لايك لحقاش كتدعمونا بداك اللايك. داكور. دونك هبط ودير لايك وخلينا ان كومونتير et partagez la vidéo. Je vous remercie une autre fois et à la vidéo prochaine, Inch'Allah. Bonne chance à tous.